عرفة نسرين بدها تعيد اللبنانيين، بس بدها تعيدهم ب15 كاركتر ورا بعض. يا أي انا ما قلت لها عنها، انا رح الاقيها 15 كاركتر. انا كتب لك اياهم هون على ورقه، بدك تعيد اللبنانيين ب15 كاركتر. طيب انا ما بتعجب لانه لانه بعرف عندي مسكت شخصيات متعدده الشخصيات، عندي مرض بعترف أوكي. ما في اتخلى عنه. عايديهم كانك ولد صغير. اول شيء بدي اقول للكل الموجودين هون بلدي وبحبكم كثير كثير كثير، بس حصامه هديك السنه مثلا على نوال مسعر السنه، اذا بابا نوال وضربته ليه؟ ما حبيته، ناصح وبشع كانه بيشبهك. طيب ليك عيدي لي اللبنانيين كانك طاط من الاشرفيه. مدام نوربير. اي لا مدام نوربير اكيد سلاش سرسو. اي ما حدا ينسى. اول شيء مبسوطه كثير انه انا موجوده هون، مع انه سي با لو جران برستيج، كنت بفضل كون ب مثلا ما بعرف انا هوليوود او على التي في 5، ليش لا؟ اي بس بدي اقول بون اني، وان شاء الله يعني كل واحد يتوفق على السنه الجديده مثل ما انا توفقت كل حياتي. ايه لا مبسوطه. يلا بالمصري. نعم بالمصري. بالمصري. والله انا فرحانه قوي ان في ستيكو النهارده، وعاوز اقول لكم كلكم ان السنه الجديده يكون كلكم بخير. و الو معنا اتصال على الهواء. ايوه يا شريف. ايوه يا حبيبي سوريا. يلا سوريا. والله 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 ولك الهي اني بحبكم كلكم كلكم واحد واحد، وان شاء الله ولك ان شاء الله على السنه الجديده. هاي مو هيك فرانسوا؟ ايه على السنه الجديده تكون سنه خير عليكم كلكم. ايه يلا لا بنت لبنانيه بس جاي من امريكا. عليا يلا. هاي everybody how are you؟ First of all, يعني أنا لأنه كتير العربي مكسر تبعي، بس بدي لكم Happy New Year for all of you. إن شاء الله تضلكم مبسوطين وبحبكم كتير. وأول بعدين بسلم على صاحب الكورال يلي هو رفقني كل هالسنين، قصدي صار له سنة يعني تقريبا. فرنشي كوكو. فرنشي كوكو. oui, alors, je voulais vous dire, en fait, bonne année, yani, ou heke. Tu vois des trucs comme ça, yani, ah, des clans, mais tu le connais, on est d'autres. Mais, please, ma chana, n'est-ce pas le faire, enfin, il y a l'antissa démodé. Ça a l'acte à la private parties, Bill Dudes. C'est des trucs privés, des soirées privées, yani. British. I would like to really tell everybody on this set that I'm very happy to be here. And Happy New Year to all of you, wherever you are, wherever you come from. Love you all. Peace. فرنسوية من أصل مغربي. شو تنسيو هشام؟ شو متبل متنو كم سا؟ جابي ايسي. Sur le plateau, tu me dis pas que c'est la bonne année là. Alors je vais te dire bonne année à tout le monde. Et attention, si vous allez à Ouarzazate là au Maghreb, attention de ne pas faire le spa avec le dent de Kassa et le savon de Jarra. Et attends, encore un truc. Et si vous allez à Ouarzazate, ne surtout parlez pas avec Abdelhak. C'est le Himar, c'est le Himar. فرنساوية من أصل كندي. Oui, alors je sais pas quoi te dire là. Je suis très contente de ne pas être ici, de ne pas être à Montréal parce qu'il fait très froid là-bas. Et comme vous voyez, bonne année à tout le monde et smack that tout le temps, smack that. فرنساوية من أصل أفريقي. Alors écoutez-moi bien. Ici, il n'y a pas de plantation, il y a des plantes. Je vois ici que des plantations d'hommes. Et ça me fait plaisir parce que ça me... Vous savez, en Afrique, on aime beaucoup les choses qui sont grandes. Français, oui, mais là, c'est le Turquie.
Ouais. Oh, وحياتكم اذا انا بكمل اليوم لكل جنسيات العالم نسرين هاشم قادره تعمل كل الكاركترات مشان هيك نسرين برازيلي إيه؟ من اصل موزمبيق لا لا هشام لحظه بدي فسخ خلقي لحظه شوفي لحظه ما فيك تعمل فيي هيك لحظه بدك تلبسي هولي البسهم هلا هشام تخيلك البسهم لحظه ايه حاضرين مس لبنان لا هذا مس حبلون هيك اوكي هشامو شو عامل احليلك على راس السنه هيدي برنامج الحكمه طيب مشان هيك نسرين هاشم هي افضل ممثله برامج كوميديه بلبنان سامحوني زفه كبيره لنسرين